الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ تعالی وبرکاتہ۔ امید کنی شما جوڑ وش بے۔ اللہ پاک شما را صحت و عافیت بدنت۔ مرچی خاص طور پر ما یک اہم موضوع اختیار کتا۔ آ موضوع جو ہستیں، سمجھوتہ والا زندگی توکا چے ضروری انت؟ ما بچاراں زندگی سفر یک بلائیں طویلیں سفرے، ہئی توکا ہر وڑیں مشکلات کے، ہر وڑیں لمحات کے، ہر وڑیں وقت کیتیں، تو مارا ہئی توکا صبر کنگی، درگزر کنگی، برداشت کنگی۔ لیکن ما نزاناں کہ کجام چیز توکا مارا سمجھوتہ کنگی اور نہ کنگی، کجام چیز مئے واسطہ بہتریں اور مئے واسطہ خرابیں۔ تو مارا اے وقت یک رہنمائی لوٹی۔ رہنما ہما کہ ای سوچ، ای نظریہ، ای خیالات تئی شتر اور بہتر بہ بنتیں۔ اور اگر تو وت سچا ئے، ترا کتابی یک مضمونی، آئی یک جملہ تئی لائف ءَ چینج کن، ترا راہ پیش داری۔ دنیا ریکارڈ ہسٹری توکا ما بچاراں، دانشوریں 10 نکات انچیں ہستاں، اگر انسان اشی توکا جستے کمپرومائز یعنی سمجھوتہ کو، نہ صرف پشتانی بلکہ ناکام بہ بیتی۔ مرچی انشاءاللہ تعالی اے داہیں نکات، اے داہیں اصولانی بارے ما کوشش کنی بیان اور اشان شریں وڑا شرح بکنی۔ اولی اصول، اولی پوائنٹ اش انت کہ کدی بھی وتی صحت سرا کمپرومائز مکن۔ صحت یک بلائیں نعمتے، اللہ سبحانہ تعالی طرفا چہ مارا گفٹڈ بیتی۔ تو ما اشی خاص خیال بکناں۔ بعض اوقات ما وتی انچیں گوار دیستا، یکیں چولہ سرا پاد کائیں اور ہمیں یکیں چولہ سرا نشتگاں۔ 10 10 روچ بیماراں، وتی سد پر نہ وتی صحت ءِ، تاکہ یک مردمے آرا بڈا مکن مبارتے ہاسپٹل ءَ۔ وتی صحت ءِ قدر بکنے، وتی صحت ءَ بچارے۔ صحت یک بلائیں نعمتے، اگر صحت تئی کرا نہ بی تو دنیا ہر رنگا چہ محروم بے، ہر چیزا چہ محروم بے، دولت ءَ چہ محروم بے، ہر چیزا چہ محروم بے۔ تو صحت ءِ خاص خیال بکن۔ انچو کہ واک بکن تاکہ تئی صحت جستے تو فٹ بہ بے۔ واک انچو ایز اے مسلمہ دگہ جاگہ فضول وقت ءَ چہ ضائع کنگ چہ بہتریں۔ تو ہستیں حجاب ءِ توکا 1 گھنٹہ 2 گھنٹہ واک بکن، تئی صحت بھی تندرست بی، تئی جند ءِ آب و ہوا بھی تو تازہ بی۔ تو بہتریں وتی صحت ءِ قدر بکناں، اش توکا ہچ کمپرومائز مکناں۔ نیکسٹ پوائنٹ ہستیں، نیکسٹ اصول وقت۔ وقت یک بلائیں نعمتے، اللہ سبحانہ تعالی طرفا چہ مارا ملیتی۔ تو ما وتی وقتا کدی بھی ضائع مکناں، کدی بھی فضول ضائع مکناں۔ دنیا تا خوش نصیبیں مردم ہما کہ وقت و سمجھ دوئیں یکجا ملیتی۔ کیونکہ بعض اوقات انسان جو وقت بی سمجھ نہ بی اور تو سمجھ کے وقت گوزی روتی۔ تو وتی وقت ءَ صحیح استعمال بکنی، وتی وقت، صرف وقت ءِ 10 پرسنٹ صرف مقصد ءِ سرا ایر بکنی، مقصد ءِ پورا کنگ ءِ سرا ایر بکنی۔ بعض اوقات ما وتی گوار دیستگاں، لوگا نشتگاں، گوشی ما بور بیگا ایں، مارا وش نیایگا ایں، مارا وش نیایگا، ما ڈنا رواں، رواں دگہ یکے لوگا، وتی گوارے، رشتہ دارے، اودا رواں یکے بڈا کپتگاں، یکے غیبت کنگا، یک پشتا گپ کنگا۔ تو اشی بہتریں کہ تو یک وتی وقتا شریں جاگہ استعمال بکن، نہ کہ وتی وقتا فضول خرچ بکن، نہ ہی تو گناہ راہا برو۔ تو بہتر وتی وقت ءِ قدر بکن، فضول خرچ مکن۔ اشی توکا ہچ کمپرومائز مکن۔ نیکسٹ پوائنٹ اور نیکسٹ اصول ایش انت کہ رشتہ، انچو کہ انسان ءِ زندگ بوگ ءِ واسطہ آپ، آکسیجن اور خوراک لازمی، انچو رشتہ بھی باز اہم انت۔ تو کدی بھی وتی فیملی لائف ءَ ڈسٹرب مکن، آئینا محبت بدے، پیار بدے، جستے خوشی بدے آئینا، جن جستے تئی مرد ءَ را خوشی بدنت، آئی تا توجہ بدے، آئی ریسپیکٹ بکن، جن، مرد جستے جن ءِ ریسپیکٹ ءَ بکن، عزت ءَ بکن، آئی خوشی خیال ءَ بکن، مات، گوار، برات ءَ، تاکہ تئی فیملی تئی خوش بہ بی۔ دنیا تا جستے خوش قسمتی مردم ہما انت کہ آئی فیملی اشی خوشی راضی انت، تو اللہ پاک بھی آئی راضی انت۔ تو کدی بھی آئی خوشیانی سرا کمپرومائز مکن۔ نیکسٹ جو ہستے زندگی اور لوگ ءِ اولی جو پہیہ ہستے آ کاروبار یعنی معاشی زندگی انت۔ تو کدی بھی اے وڑیں کیریئر توکا کمپرومائز مکن، اودا کہ ترا خوشی رسگا انت، تئی شوق جذبہ ہستے۔ باز مردم ہنچیں ہستاں کار کنگا یا جاب کنگا، لیکن آئی خیال منی کاروبار منی سر بوجھے، پورا دل نہ لگی۔ ہاں مردم کدی بھی ترقی نہ کن دنیا تا۔ دنیا تا مردم ہما ترقی کن کہ آئی کاروبار، آئی شوق ما، آئی مقصد سرا آئی شوق و جذبہ مانتے۔ تو خوش نصیبیں مردم ہما انت۔ تو کدی بھی اے وڑیں کیریئر توکا کمپرومائز مکن۔ نیکسٹ جو ہستی سکون۔ سکون یک بلائیں نعمتے اللہ سبحانہ تعالی طرفا چہ مارا ملیتی۔ ما بعض اوقات قربانی دیاں، ہرچی حاصل کناں، دولت حاصل کناں، کامیابی حاصل کناں، مئے کرا مئے فیملی بی، پدا بھی ما سکون نیاں، ذہنی طور سکون نیاں۔ اور ذہنی طور اگر تو سکون نہ بے، تئی دل ہچے نہ لگیتی۔ تو ہما جائز کار کہ اللہ سبحانہ تعالی سا جائز کتگاں، آ کاراں بچار، نوٹ ڈاؤن کن بچار، کجام کار ترا سکون دنتے، راحت دنتے، تو ہما کار لازم بکن، اے وڑیں کار توکا کمپرومائز مکن۔ نیکسٹ جو ہستے، کدی بھی وتی عزت ءِ سرا کمپرومائز مکن۔ عزت یک بلاہیں نعمتے اللہ سبحانہ تعالی طرف چہ مارا ملیتی، ما اشی قدرا بکناں۔ جوسے باز مردم انچیں دیستا کہ بلائیں شعبہ چہ تعلقداری، بلائیں بلائیں مردم آں، بلائیں دولت مندیں مردم آں، تو آئی کرا روئے نندے، آنی گپاں چی، آئی اخلاق چی، آئی چوائس آف ورڈز، آئی body reaction, face reaction تو چارے دل نہ گوشی کرا منے، کیونکہ وتی عزت قدر نہ کناں، وتی عزت بارے نہ سوچاں، ہرچ گپے چارگا، ہرچ گپ عمل کنگا پیسرا مردم پچاری، پسوچی، من اے کار، اے عمل کنگا، اے ورڈز کہ من دپا چہ درائگا ایں، الفاظ کہ من دپا چہ درائگا ایں، منی عزت کم کنگا ایں، اضافہ کنگا ایں، منی دومی مردم دلا عزت کم بیگا ایں، اضافہ بیگا ایں۔ تو مردم ایشی توکا پچاری، پسوچی، تو کدی بھی وتی عزت سرا کمپرومائز مکن۔ نیکسٹ جو ہستے، دنیا تا فائدہ ہما مردم ملی آ وترا وقتی طور چینج کنتی، وتی توکا ڈیولپ کاریتی، چینجز کاریتی۔ ما باز چکا چارتا کہ یعنی 2019 چلگا ایں، مردم جو ہستے 1994 گپا جنن، 1996 گپا جننتے۔ تو ما وترا وقتی طور چینجز بیاراں، چو کہ بیان گوشداراں، لیکچر گوشداراں، آ گپ ءِ ذریعہ تو چینجز بیاراں۔ اور چینجز ہاں نہ کہ تو ظاہری طور چینج ئے، چینجز ہاں کہ تو باطنی اندری طور چینج ئے، تو پدا مردم ڈیولپ کن اور ترقی کت کن۔ تو کدی بھی وتی چینجز توکا کمپرومائز مکن۔ نیکسٹ اصول، نیکسٹ پوائنٹ ایش ایں کہ شریں گپانی قدر بکن۔ باز اوقات انچیں مردم ہاں، آنی کہ تو گپ جنگا ئے، جیسے موٹیویشن اسپیکریں گپ گوشدارگا ئے، بیان کنگا ئے، یا دنیائی گپ بیان کنگا ئے، یا دینی گپ بیان کنگا ئے، آ گپا گوش نہ داراں، آ گپانی قدر نہ کناں۔ تو ما کدی بھی اے وڑ مہ کناں۔ دنیا تا ترقی آ مردم کا، چینج آ مردم بھی کہ گپانی قدر کن۔ دنیا تا بے ایمان ترین مردم بھی وتی گپانی قدر کا، دومی مردم تو مئے سر لازمی ہے کہ شریں گپانی قدر بکناں، آ گپاں وتی لائف توکا بیاراں، وترا چینج بکناں۔ تو کدی بھی شریں گپانی توکا کمپرومائز مکن، آرا وتی لائف توکا بیار، وترا چینج بکن۔ نیکسٹ جو ہستے، حضرت علی قول ہے، دنیا تا غریب ترین مردم ہما ایں کہ آرا دوست و سنگت نیست ایں۔ اگر آ بلائیں محفل توکا نندوک بہ بی اور سنگت و عزیز آئی کرا موجود مہ بیتی، تو بالکل آئی واسطہ تنہائی سبب ہے۔ دوست و سنگت جو ہستاں زر و مالا چہ نہ ایں، بلکہ محبت، توجہ و خلوص چہ کیتی، تی محبت، تی چوائس آف ورڈز، تی اخلاق گندی کیتی۔ تو کدی بھی وڑی سنگت سو کمپرومائز مکن کہ آ ترا دوست دارنی، تئی توکا اخلاق ہستی، ترا محبت دنتی۔ کیونکہ خوش قسمتی مردم ہما ایں کہ اللہ سبحانہ تعالی دومی مردم دلا آئی توکا محبت پیدا کنتی، تو خلوص پیدا کنتی، تو کدی بھی وڑی سنگت توکا کمپرومائز مکن۔ نیکسٹ اور لاسٹ مئے پوائنٹ ہستے کہ ما روحانی مخلوق آں، ما عبادت خدا تعالی توکا بھی کمپرومائز مکناں۔ اور عبادت اے نہ کہ ما ایوکا جستے نماز واناں، جماعت کا نماز واناں نے، رمضان روچہ کا ایر کناں۔ عبادت اے بھی ہستے کہ ما خلق خدا کارا بیایاں، اللہ مخلوقانی کارا بیایاں، دینی کارا بیایاں، پیغام برسیناں کہ پیغام بوسے فارورڈ بکناں۔ مردماں دعوت بدیاں شریں کارانی توکا، تو اے بلائیں جستے خدمتے، بلائیں عبادتے۔ اللہ سبحانہ تعالی ما درستانا اے دہیں اصولانی توکا جستے عمل کنگ توفیق عطا بکا۔ آمین یا رب العالمین۔ السلام علیکم ورحمۃ اللہ تعالی وبرکاتہ۔